ارا سپٹ کن۔ اللہ۔ وتأتي الغنم على صاحبها على خير ما كانت۔ ہمے پیما پس، اسپے پس، سیاہ پس، گرانڈ، پاچن، شرتریں ڈیل و بالادی تہا آرگ۔ اگر آئی حق ادا نہ بوتا دنیا تہا، یعنی اگر آئی 41 و خدائی حقی کہ بوتا، اے ادا نہ بوتا، گڑا اے ہم آرگ بیت و اے ہم وتی واجکارا لگت کنت و لپاشیتی و جنتی پہ کانٹ۔ اودا فرمان کا، اذا لم يعط حقها، ہشترے بابتا، و نو فرمان کہ حق چی ہیں؟ وقتی کہ تو آئی حق دو، یکی و فرض ہیں کہ آئی زکات ہیں، و دومی حق آئی اشیں کہ ان تحلب علی الماء، وقتی کہ رہسرانی سرا تو وتی بگ و رمگاں پہ آپا برے، گڑا اودا رہگواز، محتاج، کسے کہ ہستیں، آیانا چہ ہمے شیراں بدوش و بدے۔ اے یک حقے و طرزے، طریقے گرفتاری پہ ہما مردماں کہ اے مال ءِ حق ءَ دنیا ءِ تہا ادا نہ کننت۔ یعنی زکات ءَ علاوہ ہم اے کار آرن۔